السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سارے نال پہلے ساڈے سونے پنجاب نوں کرو سبسکرائب تے نال بیل آئیکن دے بٹن نوں کرو پریس تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک پہنچے سب توں پہلے۔ اج اسی تہاڈے واسطے دوستو دوجن چوٹی تے نال دو بچے لے کے آئے جڑے کہ قربانی لگدے نے۔ پہلے کیمرامین صاحب تہانوں چوٹی دکھاندا ہے، بعد چوں آپاں بچے دکھانے تے مالکاں نال وی گل کرنے بھی کی حساب کتاب ہے، کی ڈیمانڈ ہے، کنے دی دین دے، کنا دودھ دین دی رہی ہے، کنے دن سون تے لیندی ہے، ہر چیز آپ مالکاں کولوں پوچھا کے۔ کیمرہ مین صاحب پہلے تھوڑی ایک چڈا دکھا لیے، چڈیا جانا ایک بار سون تے کنے دن لیندی یہ بھی پوچھ لینے ہیں۔ پہلے چوہے دودھ کنا دین دی رہی ہے یہ بھی پوچھ لینے ہیں، ہر چیز آپ مالکاں کولوں پوچھنے ہیں۔ کیمرہ مین صاحب ذرا کچھ سلی نال دکھاؤ چوٹی، بڑی سیل دوست چوٹی ہے تے منہ اندا ایں کٹیاں طرح، منہ بھی دکھاؤ کیمرہ مین صاحب۔ ہاں دیکھ لو ماشاء اللہ، ہائے نیلی دریا وہ تو تھی دس لینا کہڑی نسل دی ہے، تھوڑا جا ڈر رہی ہے عوام کیونکہ کافی کھڑی ہوئی ہے اتنے۔ ہاں دوست چوٹی ہے، کیمرہ مین صاحب پیچھے ذرا دین بھی کنے لیندی یہ بھی پوچھ لینے مالکاں کولوں۔ اچھا جی، نال ہی دوستو ہے بچے کھلے نے، اے والا کیمرہ مین صاحب بچہ دکھاؤ، اے کیڑی نسل دا ہے؟ اے دوستو تنی دا بچہ ہے، وزن کتنا گنا ہے دا؟ وزن 4 مان، 4 مان ویکھن جی تھوڑا ہی لگدا یار، اے وزن زیادہ ہوندا جی طریقے نے گوشت نال کٹنا۔ اچھا ہاں جی، تے قربانی لگدا؟ قربانی شورٹی گارنٹی نال، گارنٹی نال ہاں جی۔ اے کیڑی نسل دا ہے؟ اے جی دیسی راجلی، دیسی راجلی ہاں۔ کیمرہ مین صاحب پیچھوں ہو کے پورا دکھاؤ، نہیں پورا پیچھوں ہو کے پورا نیڑو نہ دکھا، زوم کر کے نہ دکھا۔ اے دوستو دو بچے نے، ایک انہاں کول دوجن جوٹی کھلوتی ہے، قربانی لگدے نے دوویں۔ ہاں جی سر جی، کی نام ہے جی تہاڈا؟ ادھر اپنا نام دکھا۔ میرا نام جی محمد خالد۔ محمد خالد، محمد خالد صاحب سانو پہلے یہ دسو بھی ہے نسل کیڑی دی جوٹی؟ خاص نیلی دریا دی ہے جی۔ اچھا پہلے صبح دودھ کنا دیندی؟ پہلے صبح دیندی 14 لیٹر جی۔ 14 لیٹر ہاں جی۔ ہن دوجا صبح ہے؟ دوجا جی۔ تے سون تے کنے دن لیندی؟ لیندی ہے جی 12 15 دن لیندی۔ 15 دن ہاں جی۔ ٹھیک ہے، تے ائی پین دودھ کنا کرے گی؟ ائی پین انشاءاللہ اللہ دے حکم نال کرے گی 18 20 لیٹر۔ 18 20 وچ تو 15 16 لا لا، چلو 15 15 16 لا۔ پیار محبت بھی کہہ رہے ہیں، ਇੰਦਾ ਹੀ 85000 85000 ਹਾਂਜੀ ਕੱਲਾ 85 ਹਾਂਜੀ ਕੱਲਾ 85 ਤੇ ਥੋੜਾ ਬੋਟਾ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਉਹ ਜੀ ਜਿਸ ਟਾਈਮ ਤੁਸੀਂ ਆਓਗੇ ਤੇ ਕਰ ਲਾਂਗੇ ਜੀ ਕੁਰਬਾਨੀ ਗਾਰੰਟੀ ਸ਼ੁਦਾ ਲਾ ਗਾਰੰਟੀ ਸ਼ੁਦਾ ਗਾਰੰਟੀ ਸ਼ੁਦਾ ਤੋ 85000 ਦਾ ਉਹ ਕੈਮਰਾਮੈਨ ਸਰ ਦਿਖਾਓ ਜ਼ਰਾ ਕੋ ਐ ਵਾਲੇ ਬੱਚੇ ਦੀ 85000 ਕੀਮਤ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਇਹਦਾ 3-4 ਮਾਨ ਵਜ਼ਨ ਦੱਸ ਰਹੇ ਨੇ ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਵਜ਼ਨ ਇਹਨਾਂ ਦਾ ਕਾਫੀ ਹੁੰਦਾ ਗੋਸ਼ਤ ਤੇ ਕੀ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਵੀ ਕਰ ਲਾਗੇ ਤੇ ਜਿਹੜਾ ਐ ਵਾਲਾ ਬੱਚਾ ਹੈ ਇਹਦੀ ਕਿੰਨੀ ਕੀਮਤ ਹੈ ਇਹਦੇ ਵੀ 85000 ਇਹਦਾ ਵੀ 85000 ਹਾਂਜੀ ਯਾਰ ਫਰਕ ਸਮਝ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਛੋਟਾ ਹੈ ਵੱਡਾ ਹੈ 85000 ਇਹ ਇੱਕ ਮਸਲਾ ਉਹ ਜੀ ਜ਼ਿਆਦਾ ਮਹਿੰਗਾ ਵਿਕਦਾ ਹੈ ਫਿਰ ਥੋੜਾ ਦੇਸੀਆਂ ਹੀ ਪੈਂਦਾ ਜੀ ਇਹਦੇ ਵੀ 85000 ਵਜ਼ਨ ਇਹਦਾ ਕਿੰਨਾ ਹੋਣਾ ਇਹਦੇ ਵੀ 4 ਮਾਣ ਹੈ ਇਹਦੇ ਜੀ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਰੋਗੇ ਕਰ ਲਾਂਗੇ ਲੋ ਜੀ ਦੋਸਤੋ ਛੋਟੀ ਤੇ ਇਹ ਬੱਚੇ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾ ਦਿੱਤੇ ਨੇ ਅਗਰ ਜੇ ਇਹਨਾਂ ਤੋਂ ਕੋਈ ਜਾਨਵਰ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਪਸੰਦ ਆਉਂਦਾ ਤਾਂ ਸਾਡੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ ਸਾਡਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈਗਾ 0304-9696-234 ਸਾਡਾ ਰਾਬਤਾ ਨੰਬਰ ਹੈ ਤੇ ਮਜ਼ੀਦ ਸਾਡੀ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਸਾਡੇ ਚੈਨਲ ਨੂੰ ਕਰੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਤੇ ਮਿਲਨੇ ਆ ਅਗਲੀ ਵੀਡੀਓ 'ਚ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ